الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله الذي جعلنا من المتمسكين بولایت سلطان اولیا سخنگزار منبر سلونی سرور مطلبی ابن ام نبی در العطا مهر برج انما شهسوار لافتا پیشوای انبیا عروة الوثقی کلمة الحسنی سید الاوصیا عماد الاصفیا رکن الاولیا آیة الله العظمی خیر المؤمنین امام المتقین اول العابدین اسعد الزاهدین زین الموحدین حبل الله المتین لنگر آسمان زمین وجه الله عین الله نور الله سر الله اذن الله روح الله باب الله سیف الله عبد الله اسد الله الخالق. آقا جانم علی ابن ابی طالب شمس جمال امیرالمؤمنین صلوات خیر.